شعراء اور ادباء کے اصل نام: میر انیس، میر ببر علی۔ ادا جعفری، اصل نام عزیز جہاں۔ ساغر صدیقی، اصل نام محمد اختر۔ ناصر کاظمی، اصل نام سید ناصر رضا۔ ایاز شیخ، شیخ مبارک علی۔ انیس ناگی، اصل نام یعقوب علی۔ مرزا ابن حنیف، اصل نام مرزا ظریف بیگ۔ مرزا دبیر، اصل نام مرزا سلامت علی۔ مرزا ادیب، اصل نام دلاور علی۔ شوکت تھانوی، اصل نام محمد عمر۔ تابش دہلوی، اصل نام مسعود الحسن۔ مولانا ابوالکلام آزاد، اصل نام محی الدین احمد۔ مجنو گورکھپوری، اصل نام احمد صدیق۔ ماہر القادری، اصل نام منظور حسین۔ ولی دکنی، اصل نام شمس الدین۔ یاس یگانہ چنگیزی، مرزا واجد حسین۔ ابن صفی، اسرار احمد۔ پطرس بخاری، سید احمد شاہ۔ مرزا غالب، اصل نام مرزا اسد اللہ خان۔ منشی پریم چند، اصل نام دھنپت رائے۔ قمر جلالوی، اصل نام محمد حسین۔ نسیم حجازی، اصل نام محمد شریف۔ جگر مراد آبادی، اصل نام علی سکندر۔ امیر مینائی، اصل نام امیر احمد۔ میرا جی، اصل نام ثناء اللہ ڈار۔ فراق گورکھپوری، اصل نام رگھوپتی سہائے۔ نذیر اکبر آبادی، اصل نام شیخ ولی محمد۔ قتیل شفائی، اصل نام اورنگزیب۔ حسرت موہانی، اصل نام سید فضل الحسن۔ ساحر لدھیانوی، اصل نام عبدالحی۔ محسن نقوی، اصل نام غلام عباس۔ اختر شیرانی، اصل نام محمد داؤد خان۔ ابن انشا، اصل نام شیر محمد۔ نون میم راشد، اصل نام نذر محمد۔ جوش ملی آبادی، اصل نام شبیر حسن۔ شکیب جلالی، اصل نام حسن رضوی۔ میر انیس، اصل نام میر ببر علی۔ چینل کو سبسکرائب ضرور کریں۔